اینی شکر آسیا کشته شد دوستا، بینین دا. خدا ره شکر، دیگه وای خدا ره صبا ایر پخته کنی. جان، میلاد چیز موگیه؟ میلاد چیز موگیه؟ نه، بشت تو. وای، این گرنگ استه. خیره. بشتین مالا زختی جمع. بشتین ترکه توش چی داری؟ خب. نه، خو کلجی کن داری. خو دوستا، یعنی صبا اول خدا ره پختنی. اونو تر یاد داری دیگه، انمو قسم چیزانی. قسم ماس میری، سیر میری. دیگه روغو قد پیاز دیگه خوب قدر امیتو که بوسته غیر کوینی. خدا نذر از مو قبول کنه. اری، اری، تنی. بله، گو کچتر ده. به جان خیلی پرو. امی وای چی قس گندم بود؟ اینی؟ یک سیر، 5 چایرک، یک سیر، یک چایرک. می بسه. برکت درش. بس، بس. او ره امو قدر نیت مونی یا که؟ نه، امو قدر نیت نمونی، او نذر بی‌بی نیت موشه. ایر امو قدر موگی نمی آغیل ره بس کنه، امو قدر آدم که ده دیل آدم که مار کوینه. خو از خو موگی که باشته نی قدر گندم بسته بکشم، امی قس بسه دیگه. اری، امی قس بسه. دا بیم خمزکی جانم، امی قس که دادی، انو زیتوغو شد مردم ره دادی. بیست گوشه. و اینیش باشد کمک سبنگم است از ما میرو. دلده استش خو مشته بکه. از من جوش کده دیگه ری. میشه اول خدا تا غیه چی. دوستا بینین دا دیگه دلده‌ش کشته، نیمروز شکر پختنی. خدا ره شکر، خدا نونو از مو رم ده وقت خوشی بایه و بیش از ترکو تاشنه. دوستای عزیز سلام، خدا کنه جور وقت خوش باشید، خوش آمدید در این برنامه از مو. تشکر از شما تا آخر ویدیو هستید، تا آخر ویدیو باشید خد از مو. یعنی نانش پخته شد، یک تندور دیگه‌ش منده بخیره، همویش هم پخته کنی دیگه. از یه بخیره. دوستا سلام، در کجایین جور وقت خوش باشین، خدا شمو ره نگاه کنه. خوش آمدین در ای برنامه از مو دیگه. خیر کنین چینل میرزا حسین جان را دیگه مو ره حمایت کن، سبسکرایب کن دیگه، شم نوش کنین دیگه. جور باشین در کجا که هستین دیگه. بیشت که مو پیاز سورک ده، نسته. پیاز که رنده موشه، دستی رو موسوزه. خب، دوستای عزیز سلام، خدا کنه جور وقت خوش باشید، خوش آمدید در ای برنامه دیگه از مو. دیگه خدا را هزار دفعه شکر، آبی میرزا جان آقای منده. خدا شکر. آره، دیگه هم نذر فرزانه جان را کده. تشکر از شمو که همیشه تا آخر ویدیو قد از مو هستید، بازم تا آخر ویدیو باشید. پیاز آوردی؟ لایک، سابسکرایب از دست شمو نره، کامنت بدید، خدا شمو جان جور بده. کامنت شور تو گرفته، ما او زیاد رفته میگیم. دیگه شم. دیگه چیز، همیشه تا آخر ویدیو قد از مو باشید دیگه. خدا شمو ر نگاه کنه، جان جور داشته شین. نذر از مو رم خدا قبول کنه. هر کس که خدای بزرگ اولاد نداره، او را اولاد بیده. باچه نداره، خدا اولاد باچگی بیده. دیگه یک دنه از بینندای عزیز گفته ده که بله باچه بیتیم ده، گفته دعا کن. دیگه مو ده سر دیگ نذر بلدش دعا کده. آره دیگه. کلگی ر خاطر جمعی بیده، اولاد نیر ترتابه. نه کس گردن بیده. جواب بیده. آره دیگه. خدا امو خاله باچه‌ش تا کجا هسته، خدای بزرگ ده آرزویش برسونه دیگه. الهی. تا بخیر، خوشی خاطر جمعی. چمچه خون بلیت سر. بچی کاسه نگرفتی. خب میانه تاول است خب. ما اونجا با شرشور دیگر کنم که پیازی رنده کنه زود میزه. بیم پختر. بش دوستا، مو ای قس کچالو من اینجا انداخته. او پختر ده. دوستا، مو دیگه چیش بلد نی، ده ساد ماد کنم فهمیوتر. هم ده کچالو که چو شیخ کدی که گور رفت دیگه میگی پختر ده. این کچالو شده. دلده پخته شده یا نه؟ دلده شده. بشت کن مو آو خو یخ کنه، ما کم کم چرغک پایش روشنی نو که چیز کنه، آو خیفت کنه. ما او ده پختش دوم ده آو غدر شیو کدوم. نال کمک گرختامش دوم، مگیم امی خلاو نم نه، اگر خلاو شد مردم را قاشوق بیدیم دیگه، مجبوریم که قد قاشوق وا بخورم. سلام بگم، امروز خانه شما، مو امروز دلدک ده خانه از مو همه منده، ما دیگه نداریم، ما خانگیم. سلام و درود بخشای بینندای کانال یوتیوب میرزا حسین. انشالله که کلگی شما همونطور مثل همیشه خوشحال باشین، تکړه در کاروبار موفق باشید دیگه. انشالله که از این مشکلات ها و گرفتاری ها به دور باشید. دوستا، امروز بازم یک برنامه بسیار همونطور برنامه نذریه نه من دوستان؟ البته همی طبقه خانم ها بیشتر اشتراک داره دیگه. معمولا رواج میتره که قراره که یگان نوزاد اگر یگان خانه به دنیا بایه، قبل از او همو خانواده شی یک برنامه نذر می‌گیره که همو بخیر و خوبی و بخت خوشی صحیح و سالم به دنیا بایه. امروز هم اینمیت یک برنامه نذر شم دلده گرفته همراهی دوغ و ماست، همی چیزا هست دیگه. تشکر از شما، زنده باشید. یک تعداد دوستا پرسان کردید که میرزا حسین کجایه. همی خوبه که مال فرصت بگیم که میرزا حسین پاسپورت گرفته و رفته قد منظور حسین در کابل. منظور حسین هم پاسپورت گرفته، میرزا حسین هم. باز میرزا حسین اونجی همی دندان ها خیلی چند دانه شی پور کردنی و عصب کشی و همین تر کارا بوده دیگه. فعلا درگیر امزویه، شاید یک هفته بعد، 10 روز بعد خلاص شنه انشالله را میه بخیر. زنده باشید شما، جور باشید. خب دوستا، دیگه ده غذی که یه سخت نمشه، دعا کنیم که تا آخیل والا میه، می کم سخت شنه. ای پختر شده دوستا، ما چای بر آو جوش بلیش چپک دو. یال ما چیز کار کنم. کاش که شوروا موروا بودی، ما آو زیر می‌گرفتم. این مال کم کم دیل ما گوچ گوچ منه. نظر می‌خلم. او آب تقیر خو از خانه‌ش یک دن کاسه بیر خو، سرپوش قاطی که سر والدم رو بگیری، بیچاره او نمیه خیره. کوی کوش نمونج باچش زه اونجو زامت که ده، خدا نگاه کنه، در بچکون کنه گونه. سلام علیکم. نجی، خدا تو نگاه کنه. حبیب الله جان را دیگه بچکون تو ویدیو نگاه کن. نه، نه. اینا لالا، من تشنیم نزدم، از دانی رام دم. بسم الله. من دنشیم. خوبه، شکر. دخترون خوبه؟ بچکون تو جان خود تو، آتی حبیب الله زنگ می‌زنه؟ خوبه، شکر. شکر. خوبه، شکر، شکر. شما خوبی؟ شکری. الله زحمت قدر کیده اون. خدا تو نگاه کنه. بچکون تو بیدیا باید خانه بودی. خوبی؟ شکر، شما خوبین؟ تو من در جور باش. نه، نه، چای بخور. زحمت بی خیره. خیره، چی زحمت؟ تو زحمت کدی، پخت گیرن گردی. خدا تو خیر بیده. در بچکون نمی‌کنی. شکر کم ده. مو اون روز ده کبرا دیدی، کبرا مو خالی نبودی. آه، خیر کاره، گیلانی، آه. ما خود ما ده پسی ناجور. تمام جان مو ناجور شدم، از پشت زمستان که سیاه بودید جان درد می‌کرد، اینالی. مثلا زور کار کده خود. نه، مو ضعیف هستی، زور کار کده. دیگه نصفه آشار بود، دیگه تا دوی ما دوی سه ریزر گفتی باری واز دید نشد. نه، ما گفتم بخیر، چون باید خیر. گفته دی، خدا تو ایمان دیگه بچکن. زیدی بچه دیگه. الهی آمین. دختری بچکیش پروا ندارم، ده وقت خوشی. آره. تندرست باش، ده وقت خوشی پیداش نه. و شکر نی. محمد زکی جان قد میلاد هسته. پسرم خدا بچه هم وقت خوش پیداش. آره، خوش کنه. خوبه گلا، خوبه دیگه؟ خوبی، شکر. جان شم جور، سلامتی؟ کی رفت؟ حسین علی رفت؟ آره، حسین علی رفت. قرار بود که یک مقدار سوغاتی ببره، خبر نکرد ما رو به خدا. از آته سینا رقص کمک برده. از ما گفتم دیگه به هر حال گفتم که خود چیزی خیر. همو که مو ادا رفت دیگه؟ دیگه رفت دیگه، نه. پاتو ماتو پیدا نشد، چی پیدا نکرد؟ نه دیگه، خود چی پیدا کنه، خود چی اینجا. خب. آره دیگه، دی صبح اینا نکنه، نه؟ آره. بسیار عالی، بسیار. دیگه او گفت ما ده عید یک دفعه ما این وقت کم بود دیگه، عید نماده. خانه جان مو. سلام علیکم. مانده نشی. بخیر بشی. بسم الله، مادر جان. مانده نشی. مانده نشی جان. مانده نشی. بخیر، جوری بخیر. رحمت الله. امیر علی، علی سونای گل چطوره؟ خوش آمدین. تیونو نذری به خیر که دیاری. خدا نذر قبول کنه. خوش به خیر سر کوتاه کنه. الهی آمین. قطر پندخت بخیر باید. قطر پندخت بخیر برسده. باید در تای خانه بودی. آبا یک کس هم ده. یک آقای حبیب الله هم ده، دیگه یک آقای دیگه هم ده، او بیچاره خانه‌اش دور. چو سر بیره بیلو، ایستو بیلو. سلام علیکم. الا هیچ کس نه، ما یار بلد شدم. تو خوب، اگر ما از این خوبتر خاطر خو، از دست می خو. نه، که جاگه اختیار، مو هر کار میشه، اول زارا، مو زمان میشه. نه، او خواجه اشته نالی. اول زارا. سلام. علیک، علیک. یار دل دستان می‌روه. موگه مالی یا کی چیز که ده، ولی دیم زیا ساردم کمک بودی، خیر کنه. گفت بود می وعده غیر پیش خودی بود. اینال شکر یک یک در دکان آدم می‌خره. حتی گنیش بو به پله گاز بین. خب لالا جان. دوستا دیگه نالی پولکیم ده، یعنی پیاز موگه قدر دیر کرد. پله گازش تدی آخر که نشد، یعنی اینجا ده، نالی هم دن. نالی از نان می‌گیری. تا دوستارم نگاه کنه جور باشن. خب، سلام بخش بینندای میرزا حسین لاله، ما خود چکنی خیر یالی کیه؟ منظور حسین جانه دیگه. آره. جای استو خالی. جای استو خالی دیگه. در این جلدگرد میگی. راستی دوستا گفته شما امور نگفتین که میرزا حسین در کجایه، چقدر دیر که در توضیح نمیدین. دوستا هر کار از یه کاری بد میگه، از روزی بد. امیا بیچار گود دندونای شی کول آوارستو و نوت منده دی دیگه. این مال خدا شمورم نگاه کنه، یک کم روپی پیدا شده. او بیچاره کابل رفته، دندونای خو جور نه، این کم کاره. آره لاله، ما رفته دیگه، خیلی دیر شده. آره، اون روز هم زنگ زد یا وکی میگه بهش دکتر خسته نگفته او تر، میگه جور نه کوشش دیگه. نظر ملای شد دیگه. او دست تو نه، تو نام چی شده؟ سلام بخش بیننده، رفت جا هستین، خدا شما نگاه کنه، جان جوری و خوشی داشته باشین. الهی آمین. خوش آمدید در برنامه خانه آبه مرجا. امروز آبه نظر کده دیگه، خیلی زحمت کده. نه بچه، چیز نیست، چیز خدای خاطر جمعی دیگه. ما خود خوشحالیم که خوشی تو بکنه از سر کو قد پرپنده کو بخیر پاشنه. الهی آمین. جای ناظر حسین لاله من خالی. بابا، یه مو اول خدار دشاوشنی باید. نه، نه، خالی نخواشد. خالی نخواشد؟ آره، ما سر نقلایش قدر زود می‌نیم. خب. بچه مقدر شوق در وقت شاشی. خب، خیلی زخ چی ده؟ آره، صحیح. ای نال کم یخ شدم. چیز کو پیاز رنده زید نرم. ما هم دلدر قنجقه سیر داشته شه، پیاز خوب نرم زخ چی نه خوش برم. او دیست کبرا جان شاید جلد باشه دیگه. آره، نان تیاره دیگه. میلاغوش بود. دلده خوش دره منظور حسین جان؟ نه، کلگی خوش دره، دلده یک دفعه آتر خوب شد. ماست باشه، سیر داشته شد. روغنش هم خوب در پیاز می‌رقم تیره. مکسی بسه؟ آره، بکشم. پیاز خو روغن موغنش. یخش نبایی؟ قدمزی من دنبالش کشنم. بل یخشونه کمک. یخ شد کم خود می‌گیرم. دلده پخته شه هم. آدم شور بگیر، شور نگیر. شور ندیه کنج بیرون. کافتگ میشه. بده اینجا که گرفت، گرفت زود. دیگه مو هم شده، دیگه نی ماس مو، دیگه اینین دوستای قس گوشت هم داشتی، هر کس دلده خوش نه، پس نه دوره دلده ناخوره. از دان چون بور نشنه، از وقت بیخیش میگه مو گوشت بخوری. اینیش بلده زوارده، اینی اونویش سیره جارکی، اینی آیش ماسه، اینی موبری. اشتی اینیش هم که قاشق نده. دوستا دیگه خدا شما نگاه کنه، خدا قدم از نظر از نور نیک کنه. حسابی دیگه سیر شم، مایرو مزه بیرون. روغن خلاشتم خبر کنی. نیه تل. تل ترسنن دو خانه.